دے اللہم اشہد علیہ اولائی القوم قد برد الیہم غلام کان اشبہ الناس خلقا و خلقا و منطقا برسول مولا فرمائے دن میرے اللہ گوارا میں محمد پیا بھیجینا میں وہ جوان بھیجینا پیا جیرا میرے نانے دی شکر آلا میں جدا نانے دی زیارت دا مشتاق ہوا اکبر دی زیارت کرے دا پھر دوجہ جملہ کسے نبت دعا نہ دینا لا اداداروں شداد دے ٹورنا حسی امام حسرت دینال ابن سعد نو مخاطب کر کے آدین اللہ تیری نسل ختم کرے تو میرا نانے دی شکل اللہ میرے کو جدا پیا کرے نا تل محمد مصطفیٰ دا بھی حیاء نہیں آیا اللہ داروں ترے دن دا تسات پھکا جی علی دی شجاعت دا وارس شداد نے جان کی تھی زخم چور چور ہوئے شہزاد علی اکبر بہت بڑے فقیہ اور عالم آئے بہت بڑی بلند معرفت آئی شہزاد نے دیکھا باپ اجازت دیتی لیکن اندروں نہیں اے حکمت ای آیات کو دام فرمائیں دن کہ پتہ ہے سی جناب علی اکبر نو بھائی باپ کول پانی کوئی نہیں لیکن شہزاد نو سمجھ آئی بھائی بابا اجے قلبن راضی نہیں لہذا اسے زخمی حالت شاید غریب دا مصحب بدھے پہلے اکبر نو سونی شکل اچ ویکھن ہے ہن زخم چورے ہولے ہولے آدھن بابا اے میرے آ جڑے جان دے ہیں نا آس آس فسائل اے بھی گرم ہو گئے میرا جسم بھی زخمی ہو گیا خون میرے بدن جو نکل گیا بابا پیاس میں نے ڈھی لگ بابا اگر ایک گھٹ پانی دا ہو گیا نا میں انہاں دساں شبیر پتر نو گل نال لائے اپنی زبان اکبر دے منہ وچ دتی اپنی پیاس دا صدمہ بھی اپنے جوان نو دتے شہزادہ تڑپ کے آ دے بابا میرے نالوں تو پیاس تو حد زیادہ لگی ہوئی ہے الادار میرے مولا دے مل گئی اجازت جناب علی اکبر لڑ دے پھائے ایک نئی نئی اجیوار کی دے اکبر دین زل جنات سمجھ نہیں سکے تاریخہ دیئی اکبر دیاں بائیں دھوڑے دی گردن چائیں سر دا خون گھوڑے دیاں کھج پیئے گھوڑے نظر کوئی نہیں ہوندہ ہن کوئی تیر مرے دائے کوئی لیدہ مرے دائے کوئی تلوار مرے دے تیرہ دے تلوارہ دی بارش ہوں دی پی آئی ایک لئین نے نیدہ مارے میرے شہزاد دے دین چھوڑی اولے اولے آدھن اصدا محلے کے ابن رسول اللہ میرا دسا بابا میرا سلام ہو بھی میں دین چھوڑ دیتی نانا پانی من پلوڑا ہے آدار میرے مولا دے دو امام آئین اکبر نظر نہیں آندا اسے منظر تے میرے مولا نے بلائے اکبر نو جتے ہوئے آ بولے آ تائی تا میرا شہزاد دے دی اس منظر نو شاعر نے پیش کی تے کہیں ڈٹھا ہوئے امید اکبر کو تے مسجد اقصا تو لالا انجی لہا لہنا جی میں امت لائے محراج تو واپس سیدہ دے میں وچ دنیا دے مرکز ہاں دے اولاد دیا دردانا کچھ ترس کرو میری غربت دے میں نو اکبر نظر نہیں قبلہ اکبر دی جناب زین العابدین وکھری قبر بنائی آئینی علیدی نوات دھیا اکبر دی جاگیر جکھر ہوئے اٹھا تو دھنین وا محمد آبا علیہ دیرین بلند ماتنی حسین